يا أيها الذين آمنوا كتب عليكم الصيام كما كتب على الذين من قبلكم لعلكم تتقون أياما. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قرآن شریفی ترجمه پودی کلب آیه نمبر نبگنا چکشیک سوره مبارک بقره. بسم الله الرحمن الرحيم. سل بني إسرائيل كم آتيناهم من آية بينة ومن يبدل نعمة الله من بعد ما جاءته فإن الله شديد العقاب. خداوند متعال فیقپوش باز هم بنی اسرائیل پی جریانات سغلا اشاره چونچک بید. سل بنی اسرائیل حضر بنا خطاب پور سحم پیغمبر لا کسل مولی یرستریز دی بنی اسرائیل پون لا کھنتی کا خدای چوخنا کم آتیناهم خداز کھنتانا سام تک آیات چونس بین و بینات چونس بین. آیات الہی نعمات سق مثلا گذشتہ بحث نیازز دیکھویں کہ قسمی نعمات مننا سلوانا چینا دیون بینات معجزات سق خوانسام سے معجزات سن جناب موسی بن عمرانی ید بیضات اصبو رودنیلی چو پار باز اصبو و در دوغن فنفجرت من حسنت عشرت عینات اصبو دیون گاما بینات معجزات دین چھانا دی کنا گا نعمت ان کا کھنتت ایمان کھونس گا بینات پی کا ما کھونس جو تھوما دے کنا سوز ایمان کھونس سوز دے کنا ما کھونس سوز تبدیل باز اونا تورات انجیل انیانو پیغمبری یوت پی صفات ان گاما کھا چیز بدل باز. لہذا قتل مولد ومن یبدل نعمت اللہ گاسو چگیز خدای ذات متعالی شزده بس بدی نعمت بو کہ انسان لسبب ہدایت انان دو تبدیل کا تو تانا من بعد ما جاءت ہو بعد از این کی دی نعمت کن آیات الہی کن خداوند متعالی طرف نہ کوئی کا لے برگبنا خداوند عالم چین فإن الله شدید العقاب. خداوند عالم اس کھریدی آیات نعمات کن تبدل و تغییر تنخنن لا شدید تقسل چن عقاب چک بچز این کوئی جزای عمل پوز دلوق بدو چخشک چجین. زین للذین کفروا الحیات الدنیا. زوینا یعنی چوخا تنس اردیمو سرچوس فعل بو مجهولی کده او یا شاید شیطان ملعونیز دی دنیا تی مال منال زینت گاماتا اردیمو سرچوگد و زین لهم اعمالهم زریود ده ملسجه شیطانیز نتیز بس به غلط لسوشن سرچوگن کرد ده. زین للذین کفروا کافر میسون که خداوند عالمی توحید ل انکار بکن و پیغمبر رسالت پلا قبول می بکن و ده افراد و نفریز ردیمو چورچوکسر چوکا باسه تنس دی دنیات پو شیطان زینت تنگ ده ردیمو چورچوکت الحیات الدنیا جنا دنیاتی ده دی پستر کم قیمت اینمی دی رنمت اینمی سون لوکس بو حیات دنیا جنو دے ویسخرون من الذین آمنوا دکا مسحت بکن اسی بید مؤمن اللہ مسخره بید ها کنتن
ایمان کیوں سے چی واز ده چی صالحه مؤمن صالحه یعنی چیز اسنارگنا مسخره بطانه مدر سه ظاهرا صالح پیغمبر لا پیغبانه اصوالاتو که تأمرو که اندترو که ما یعبدو آباو نازره او دوستو مسخره بید مثلا یسخرونی و جنبتون کفارونی که زخصه و یسخرون کنی مسخره بید من الذین آمنو ده ایمان کنسکن مؤمنو لدان کنیز کفوق دنگن مسخره بین کرد فقراء مؤمنین لا کنتان ایمان کنسه فقیرین لوز ایو دوزره مسخره بید کنتان کفرون ظاهری دنیای مالیت پنا رانتون چید یا والذین اتقوا فوقهم یوم القیامه اما خدای ذات بس کسل مولد ده مؤمن کن کی خون متقین خدا ل پرهیزگاری بیتن دون خوی خطی مرتبه کلوش از این قیام الله اونا قیام الله مؤمنون بهشت علی علیین گلب دی کفارون کون از جهنم ویلی تیلی سقر لبنا مؤمنون فوق لوزده والله یرزق من یشاء بغیر حساب خدای ذات بس کان رزقنا نعمت تنجن دی مؤمنین خدا ل پرهیزگار بسه خدای احکامی گدول کنساق به مؤمنون لا دو تو رزق نعمت چکتان چین ای عالم بیانوک بغیر حساب یان حساب کتاب چکمت با ٹھیک چکمان بابا ٹھیک مل نعمت تان چازین گاہ نعمت سختین تان دی چیک میزنا دو تو غاشتین ٹھیک بین متانا بغیر حساب تان چین بغیر تقدیر منظور بودیو دو چک نعمت فاروان خداس شزده بچین والله یرزق من یشاء بغیر حساب پس خدا رزق شزده بچین قرآن رزقان پلا دنیا آخرت مسکیانو بغیر حساب تقدیر و ٹھیک چکمت پی لیگان وسیع رزق چک مؤمنین اللہ کان الناس امتا واحدہ تمام میون گاما یوت پسنن لا امت واحدی شکل کا یعنی گاما چی گا یعنی گاما فطراتی حساب کا دکھ سے یوت پا نہ خواہ حق چیک نہ کفر چیک نہ ایمان چیک زر بیچان پتا متا من لا یوت پا خداوند متعالی اونا دے جناب ابو البشر آدم نا حضرت نوح بار یعنی دنیا نوک دی زمان فاصلون دی تغمیلو زیاد با فبعث اللہ خداوند عالمی فقبوز فبستانز النبیین پیغمبر ساق مبشرین در حال کی دونی زرگسکت تانز خدای طاعت بکنون لبهش نعمتی و منظرین در حال کی پیغمبر و نیزیستانزگاسو چیز خداوند عالمی فقبی حکم یعنی گستاخی بزدست نارگنا خواه عذاب یود قیامت یعنی زره و انزل معهم الكتاب و انزل یعنی نازل بس تانس پیغمبر و نینبوک پیغمبر و نکا کتاب نازل بس قرآن مبین سائر کتب سماوی ساق ده کتاب کن بالحق وحق عدالت واقعیت حق عدالت نینبو لیحکم بین الناس فیما اختلفوا فیه تا اینکی خدا's حکم بچا حکم باید من خدای ذات پوز اونا انبیاء کن واسطی کا دی کتاب پوی کا دی کتاب احکام رسول حکم بچا فیما اختلفوا فیه دچی کوئنز اختلاف بسیتن دی کتاب پوی بارن اون اسنا اللہ ایمان چون سپرگیم نا یہاں اختلاف سے سوزوگا تفسیر تمام پیغمبر انیز دوست رانچا حق و واقعیات و بیان بسے خداوند عالمی طرف حق و دے کتاب قانون پہ حساب کا کنسول چا وما اختلف فیہ دی کتاب پہ اختلاف مبعث رسول نرگبنا مگر انکی الا الذین اوتوہو دے افراد اس کتاب اختلاف ایجاد بس انکی خوئن کا
نلا كتب أسماني بس يتين توراة إنجيل سخصون دون تحريب بس أودان يكني پیغمبر صفات غنما كنز أمة لصدق سنده كان ين اختلاف إيجاد بس من بعد ما جاءتهم البينات كنيكا بينات دي معجزات كن دي كتاب كن يانو جن نازل سون مرجاب نادي حقون پیغمبر فيق بوسي من تاس پیغمبر من تاس پیغمبر علامات اودون غنما روشن سون مرجاب نبغيان بينهم كن درميان حسد بغاوت و ظلم کا كن جن سان مچك فهد الله الذين آمنوا خدا هدايت بس فقط مؤمن كن لا لما اختلفوا فيه من الحق يتكون ده حق بيانوك اختلاف يعني لسان ودنا حق مؤمن صادق نبين سيومنيان دوان بإذنه خداز كون علم شزدب بإذنه بعلمه يعني خداز كون لطف وعلم شزدب بإذنه يعني بلطفه والله يهدي من يشاء خداوند عالم هدایت بچازین کنا اراده سنخن کن لا الى صراط مستقیم خرانگی لمی طرف لا مؤمنین چون سده که صحابی قدم زغید ان الصراط المستقیم زر روایت احمد سگا امیر المؤمنین صراط مستقیمین ام حسبتم ان تدخلوا الجنة يعني ديكا مؤمنين الله kasal mulet aya kintes jugu man bazyota kintang beheshan chok sameta mana changmet panar panerik walamma ya'tikum masalul ladhina khalaw min qablikum darang kintika yongs mamed de imtihanat na azmaish kun ki de masal kun ki alladhina khalaw min qablikum kintang batisna ba ummatunika yongs fin yongs kun duniyanuk sabr bas khudaay taraf la muraja'a bas خداوند عالمی رجزگوی کا تضرع بسه کندی گناه کنی کا توبه بسه دی سببی کا خون جنت یعنی بین کنتان دان ادو تو ما چا ثر له بوکسامیتا یعنی حقیقت یعنی تا توجه دان کنتی کا امتحان چچین خلون مستهم البأساء والضراء کنی کا خوان پوک پاسون کنی کا چی بأسا جسمو بعث والضراء فقر مشكلات جن ميكا كويس صبر بس بان نتيجة بهشان لب وزلزلوا كون لجنا حركات yang تشوس ona di balana azmaishi dunis كون طوفان لانشوس خاننا ازياد باز اعوجاج yang tans دون ميكا صبر بس حتى يقول الرسول تا انكي پیغمبر دعا بز كسلمز والذين آمنوا معه كنين بيوت كني مؤمنونيس متى نصر الله خدای کنن نصرت تلبز متا ير رغنم شزده بدیا الهی زر تلبز متا گا وقت کنچی نصرت شزده بزر تلبز یعنی جو حقیقتا طلب نصرت دعا بس الا ان نصر الله قریب نابش خداوند عالم از مؤمن بلا یعنی صبر بکنونی فریس خدا از کری رقص بو ان قریب شزده بچ از این نزدیک وقت قریب چگی که یسألونک ماذا ينفقون اگر کن مؤمنونیز یران تیو چینگا چاز خدای لمیانو نفقه بستانس چی تنگ یعنی گا مال پتنگ آیا پینه تنگا زنفه تنگا خورما تنگا یعنی چی تنگ قول یارز خواه جوابتون یعنی انفاق باید پو موارد تونیان سر باید پو مهم این موارد پو یارستون تنگ چی تنگ نسد قسال مولیلیز قول ما انفقتم من خیرین ده چکین تز نفقه بیتن خیر مال چیک مال پو خوران چی تنگ نیران یود کن پتون اما مال پو گر تنگ چین زر چوش اسور گوشین دو خداوند عالمیست تندی آیا پیانوگ کسل مولد یسألونک کنز یران سؤال بچین ماذا ينفقون چی نفقه بانچه خدای لمیازرنا قول یر جواب کسل مول بزد کن لا ما انفقتم من خیرین ده چیز بکین تز
خیر مال چک نفقه بس تنگتن دو چی تنگ دست کوگا مال چک تنگنا اما مصرف بوستون مصرف بدو این فلیل والدینی اولی که اتعامی که نفقه بس تنگ مالون اتنا اما دو مصرف چکین و دون والاقربین ناسنین دون پا تنگ میاد پو نفقه بس مال کوی بارن صرف بچه مال کوان تنگ شازده بس تنگ چسپودو مصرف چکین والیتاما دکا نده تو چه یتیم سغا مال تنگ پو دیو مصرف چکین دیو نیا تنگ مرگوشین والمساکین دون فقرا سغا تنگ پو مال دیو مصرف چکین دون وابن السبیل دون ده سفر یود کنی مؤمن کن یعنی سفر یود کچیک اما سفر یود سوشته خط یود اودون لا مال تنگسه اونا کوان پنه یود ناچی یود نادون تنگسه ده مشکلات بیان حل بس کون ما یود پو ابن السبیل لتنگمد و دیو مصرف چکین سوکر یود نیا سبیل یعنی ابن السبیل داشتین سفر یعنی سونسه یخلام چوشته نه مشکلات یعنی فقط اودون لا مال تنگسه نفقه تنگسه کون ما یود پو دیو خیر این دو مورد چکین مورد والدین اقربین یتامنا مساکین ابن السبیل جنسو همسون وما تفعلوا من خیر فإن الله به علیم کنتزگاه چیشی خیر چکتو اگر بزدس نارگنا خداوند متعال فیقبول دکا علم آگاهی یود یعنی چی یعنی کنتا ده خیر بو زوایح مساج پدی ثواب نزدلوق بو خداز شزده بچین وما تفعلوا من خير كنتزغا خير چك مال چك اگر نفقه بس دي موارد تنگنا فإن الله خدای ذات بو به كنتز خير كرالي دي تنگس بيد بيدي كنتي بيال جوخس بي کا خدا لا علم يد خداز بيضايع ما تجب بهنتا دي بدل ثواب شذ بچين اللهم صل على محمد وآل محمد